مقبوض بلوچستانی اینو تشمبی نادی 11 مارس سال 2020 چاری بلوچستان ٹوڈی ان انو نا علاقہ یہ حوالہ تتن محمد پان الیاس بلوچ حاضری پاکستانی فورسز ذات دوتیان کوئٹا او دون شریفان بلوچ طالب علم تو نوار ارا بندر جبری لاپتہ کرنے گا گوادر ترکینا حقیقت ماحولیاتی تباہی و قومی یکجہتی نا موضوع مچی اڈ سننگا گوادر ٹی بی وائی سی نا پروگرام بے سوب کننگن ریاستی حربے ناکام کننگن مچ مبو ڈاکٹر مہرنگ بلوچ بلوچ جبری لاپتہ بندر آتا پاش کننگن لگو کا قیم پہ 5,672 پورا مسک خوزدارٹی سبزی منڈی نا صدر محترم گواچی کرے وار ساکت اونا جونے بھلا روڈا دکھار اروڈے تفیر پشینٹی گروک نا تھمگان باب مار خسکور مال و سہداک ہم پار کے خسکنور گوادر اسیوار ولدا ہیرٹی بڈینگا کوئٹنا مرکزی شہر ہم پھرنا سببان جھلنا دیکھے تسک وندر ٹریفک نا حادثہ ٹی کھو کا اسی خاندانا شش بندگی پنجگور ٹی دفن کرے پنجگور زون ان آرگنائزر ظاہر بلوچ او ایلو انا سنگتا تا دردنا کا حادثہ او سو زیننے بلوچ اسٹوڈنٹ سیکشن کمیٹی بار خان نیشنل ڈیموکریٹک پارٹی زون انا مجھتی شریف بلوچ آرگنائزر ہاشم بلوچ ڈپٹی آرگنائزر کی چین ماز کوئٹا ٹی غیر قانونی ایرانی پٹرول پمپا تا خلاف آپریشن نا فیصلہ کوئٹا گان پاکستان نا قوز گیرا فورسز آک 24 سال نا ورنا اختر شمس اللہ نا مارے پار کے دزگیر کرینو او او کانگوڑ او دلا پتہ کرینو او دا خاندان والا تا ردت دا ورنائے ہنو کا دوگنا ارا تاریخا مستنگ روڈ کوئٹا گان دزگیر کرے رو لا پتہ کرے او اینو اس کا ہوتا ہے چوڑس سب ایلو پلوان تو ان سے شریف نہ رہیں گو کا شوئے بزدار خان محمد نہ مارے پار کے ہنو کا دے سلاح بندہ خفیہ ایجنسی نہ بندگا سٹی فوڈ کلب تو ان سے نہ حدان اوتا اورا کا چھا پخلے سے دزگیر کرینو اور لاپتہ کرینو پار کے او کوئٹ بولان میڈیکل کالج ٹی خوانا رہ گوادر ٹی بلوچ یکجہتی کمیٹی نا زیر اہتمام مچی ارتننگا دا وقتا بلوچ یکجہتی کمیٹی نا رہنما ڈاکٹر مہرنگ بلوچ درشان کرسا پاریر کی نو آبادیاتی ریاست ہندی بندگا تے صرف تھوفک نا زورا نبی رکھا صفیق بلکہ اوتا نسل کشی کننگ کے اوتا زمین آن اوتے بے دخل کے ہرانا مثال گوادر نائے کے اینو او ارٹمی کو وارے بڈینگے ولے ریاست بیر زبانی جمع خرچ کے او مخلوق حپک اوگلس مخلوقان خواست کریر کے ریاست نا دا چال بازی تے چاہیں کے اوک اسٹ مریر او متحد مرسا جہد کیر او تے بے سوب کیر پشینٹی گروکنا تمنگان باوا او مار پار کے موتنا گواچی او بھازا مالکتا خسکنور تفصیل نا ردت پشینہ علاقہ شادین زی سیدان ٹی گروک نا تمنگان باب عمار موتنا گواتی مسور ہندم پارک اوتا بھازا مال کم خسکنور گوادر فنکو علاقہ گا اسیوار ولدہ پھرنا گواتی مسور او ہندن کوئٹ ٹی ہم پھرنا سببان مچا شہر دیرنا گواتی مس او کسک بند مسور بلوچستان علاقہ خوزدار ٹی ہنو کا ننکان سلاح بنداک اراسی ٹی پیہار او حاجی علی حسن محمد سنی پنیا دگنا اراٹی لٹ پل کریر پار کے دا وقتا اوک مزاحمت کریر تو اوک ادھے کھس پھیر دا واقعنا خلاف ہوتا خاندان والا کراچی کوئٹنا کسر سنی نا حد دا تفیر او خواست کریر کہ اوتا قاتلات دزگیر کرنگے